بسم الله إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد
والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامه الذي كان منا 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 يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكبر شر الظالمين يا قوي يا متين اكبر شر الظالمين يا قوي يا متين اكبر شر الظالمين أصلح الله أمور المسلمين وصرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين وصرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين وصرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير
يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم إحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد
الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. لصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علبي الحداد باعلبي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين. إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعلمة وسبع المثاني أن تفتح لنا كل خير، وأن تتفضل علينا بكل خير، وأن تجعلنا من أهل الخير، وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير، وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير، إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعد لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا، وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا، وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا، وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا، وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا، واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا، واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا، واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيي القلوب تحيا، وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا، وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا، وأصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 صلى الله على محمد
محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. الله سبحانه وتعالى നാം ഓതിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്സല് സവാബ് നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരെല്ലാം ഉണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിൻ്റെ എല്ലാം മിസ്സല് സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി വറുദയിലെ ഒരു ഫസലാണ് ചൊല്ലാൻ പോകുന്നത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് قبول شيء مراقبة. آمين. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا خير من يمم العفو ساحته سعيا وفوق مطوب الأينق الرسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ومن هو الآيات الكبرى لمعتبري ومن هو النعمة العظمى لمغتنمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سريت من حرمي ليلا إلى حرمي كما سر البدر في داج من الظلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وبت ترقى إلى أن نلت منزلة من قاب قوسين لا تدرك ولم ترمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وقدمتك جميع الأنبياء بها والرسل تقديم ما خذوا من على خادمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأنت تخترق سبع طباق بهم في موكب كنت فيه صاحب العالم مولاي صل وسلم
دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كيما تفوز بواصل أي مستتر عن العيون وسير أي مكتتم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فحزب كيما تفوز بواصل أي مستتر عن العيون وسير أي مكتتم فحزت كل فخر غير مشترك وحزت كل مقام غير مزدحم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وجل مقدار ما وليت من رتب وعز إدراك ما أوليت من نعم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بشرى لنا معشر الإسلام إن لنا من العناية ركنا غير منهدم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لما دعا الله دعينا لطاعته بأكرم الرسل كنا أكرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي صلي على من حل في الهرم طه الرسول الذي قد خص بالكرم يا ربي آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندا حسن مقاصدنا ذا الجود والكرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا. اللهم أوصل مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما هللناه. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, തെറ്റുകളോ കതബുകേടുകളൊക്കെ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹ് നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഇതിന്റെ എല്ലാം മിസ്ൽ സവാബിന് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് മറ്റംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, അതുപോലെ ഈ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളിൽ നിന്ന് ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ എല്ലാ മിസ്ൽ സവാബിനെ എത്തിക്കണേ റഹ്മാനേ. ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, മജ്‌ലിസുമായി ബന്ധപ്പെട്ട് ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ ഒരുപാട് സഹോദരന്മാർ സഹോദരിമാർ ആത്മാർത്ഥമായിട്ട് പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട് റബ്ബേ. നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. ഒരുപാട് സമയം ഈ മജ്‌ലിസിന് വേണ്ടി ലൈക്ക് ചെയ്യുന്നവരുണ്ട്, ഷെയർ ചെയ്യുന്നവരുണ്ട്, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നവരുണ്ട്, പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ തരുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, അവർക്ക് തരുന്നത് റബ്ബേ നീ സ്വീകരിക്കണേ റബ്ബേ. ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല് സവാബ് അവരിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ അവിടെ ഖബറിലേക്ക് നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനേ. ഇതിന്റെ എല്ലാ പ്രതിഫലം റബ്ബേ അവരുടെ ഖബറിലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനേ. ആ ഖബർ നീ വെളിച്ചമാക്കണേ അല്ലാഹ്. ആ ഖബർ നീ വെളിച്ചമാക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ പലവരും രോഗികളാണ്. രോഗങ്ങളെ കൊണ്ട് വളരെയധികം കഷ്ടപ്പെടുന്നവരുണ്ട്, ഘോരവേദന അനുഭവിക്കുന്നവരുണ്ട്, ഡിസ്കിന് കംപ്ലൈന്റ് പറഞ്ഞവരുണ്ട്, വയറിന് കംപ്ലൈന്റ് പറഞ്ഞവരുണ്ട്. അങ്ങനെ ഒരുപാട് രോഗങ്ങളെ കൊണ്ട് വിഷമിക്കുന്ന ആളുകൾ ദുആ കൊണ്ട് പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ, ബുർദയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഹദ്ദാദ് റാത്തീബിൽ അദ്കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, മജ്‌ലിസിനെ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ. നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഈ ഒരുമിച്ച് കൂടിയ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അല്ലാഹ് നീ ഏറ്റെടുക്കണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ, മനസ്സിലുള്ള മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മനസ്സിൽ ഒരുപാട് നീറുന്ന പുകയുന്ന ഒരുപാട് വിഷമങ്ങൾ ഉള്ളവരുണ്ട് റബ്ബേ. വിഷമങ്ങൾ തീർത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഖൈറിന്റെ വഴികൾ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ തടസ്സങ്ങളും നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, എല്ലാ തടസ്സങ്ങളും നീ നീക്കി കൊടുക്കണേ
കൊടുക്കണേ റഹ്മാനെ. ജോലിയില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്ന സഹോദരിമാര് പലവരും പറഞ്ഞവരുണ്ട്. ജോലിയില്ല, ഒരുപാട് ദിവസമായി മാസങ്ങളായി ശമ്പളം കിട്ടിയിട്ടുള്ള ജോലിക്ക് ശമ്പളം കിട്ടിയിട്ടില്ല. ജോലിയില്ലാതെ കഷ്ടപ്പെട്ട് റൂമിലിരിക്കുകയാണ്. റൂമിന് വാടക കൊടുക്കാനില്ല, എന്ന് പുറത്തിറക്കുമെന്നറിയില്ല. അങ്ങനെ വളരെ പ്രയാസം പറഞ്ഞവരുണ്ട്, പലവരും മെസ്സേജ് അയച്ചവരുണ്ട്. അല്ലാഹുവേ നീ കാണണേ റബ്ബേ, വിഷമങ്ങൾ തീർത്തു കൊടുക്കണേ അല്ലാ. പാപങ്ങൾ കാരണം ഞങ്ങൾ ഇന്നിലേക്ക് ഉയർത്തിയ കരങ്ങളെ നീ തട്ടിക്കളയല്ലേ റബ്ബേ, നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. ദോഷങ്ങളൊക്കെ പുറത്തു തരണേ റഹ്മാനെ. വിഷമിക്കുന്നവരുടെ വിഷമങ്ങൾ തീർത്തു കൊടുക്കണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ മരിക്കുന്ന സമയം ആഖിബത്ത് നന്നായിക്കൊണ്ട് ഈമാനോടുകൂടി അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഈ ഒരുമിച്ച് കൂടിയ മുഴുവൻ സഹോദരന്മാരെയും സഹോദരിമാരെ ഞങ്ങളെല്ലാവരെയും റബ്ബേ നല്ല മരണം നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പുഞ്ചിരിച്ചുകൊണ്ട് മരിക്കുന്ന മരണം നൽകണേ അല്ലാഹ്. ഈ ഭൂമി ലോകത്തേക്ക് വന്നപ്പോൾ അല്ലാഹ് കരഞ്ഞുകൊണ്ടാ ഞങ്ങൾ വന്നത്. പടച്ചവനെ ഈ ഭൂമിയിൽ നിന്ന് പിരിഞ്ഞു പോകുമ്പോ റബ്ബേ പുഞ്ചിരിച്ചുകൊണ്ട് സന്തോഷത്തോടെ പോകാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റബ്ബേ. അതിന് ഉതകുന്ന ഒരുപാട് സൽക്രമങ്ങൾ ചെയ്യാൻ തൗഫീഖ് ഏകണേ റബ്ബേ. നമ്മുടെ മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാ, ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ റബ്ബേ. ഒരാളോടൊന്നും വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത, കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി നീ മാറ്റിത്തരണേ റബ്ബേ. മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ റബ്ബേ. കഴിഞ്ഞകാല ജീവിതത്തിൽ ഒരുപാട് തെറ്റുകുറ്റങ്ങള് ആരും കാണാതെ ചെയ്തു പോയതുണ്ട്, കണ്ടു ചെയ്തതുണ്ട്. രഹസ്യവും പരസ്യവും ചെറുതും വലുതുമായി എണ്ണിയാലൊടുങ്ങാത്ത തെറ്റുകൾ ചെയ്ത കാരണം ഹൃദയം കറുത്തുപോയ പാപികളാണെല്ലാം. ഈ ബുറുദയുടൊക്കെ ബർക്കത്തുകൊണ്ട്, ഹബീബായ തങ്ങളുടെ ബർക്കത്തുകൊണ്ട് അല്ലാഹ് സർവ പാപങ്ങൾ നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുമ്മ ബാരിക് ലനാ ഫീ റജബ വ ശഅബാൻ വബല്ലിഗ്നാ റമളാൻ വഫിഖ്നാ ഫി സിയാമി വൽ ഖിയാമി വൽ തിലാവത്തിൽ ഖുർആൻ. അല്ലാഹുമ്മ ബാരിക് ലനാ ഫീ റജബ വ ശഅബാൻ വബല്ലിഗ്നാ റമളാൻ وفقنا في الصيام والقيام والتلاوة القرآن. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا شهر رمضان وفقنا في الصيام والقيام والتلاوة القرآن. അല്ലാഹുവേ ഈ ഒരു മാസം റബ്ബേ ഒരുപാട് നന്മകൾ ചെയ്യാൻ വേണ്ടി കൃഷിത്തടങ്ങളിൽ വിത്തിറക്കുന്ന മാസമാണല്ലോ റബ്ബേ. ശഅബാൻ അത് നട്ടു വളർത്തുന്ന മാസമാണല്ലോ റബ്ബേ. റമളാനിൽ അതിന്റെ ഫലങ്ങൾ, അതിന്റെ പ്രതിഫലം വാരിക്കൂട്ടുന്ന മാസമാണല്ലോ റബ്ബേ. പടച്ചവനെ റമളാനിലെത്തി ഞങ്ങളെ നീ മരിപ്പിക്കല്ലോ റഹ്മാനെ. ധാരാളം സൽക്രമങ്ങൾ ചെയ്യാൻ, അതിനെ നല്ല പുഷ്ടിപ്പെടുത്താൻ, അതിലൂടെ ഞങ്ങൾക്ക് ഞങ്ങളുടെ തിന്മകളൊക്കെ മായ്ച്ചു കളയാൻ, നന്മ കൊണ്ട് ഹൃദയം അടുക്കാൻ, തിന്മയെ തൊട്ട് വിദൂരത്താവാൻ തൗഫീഖ് നൽകണേ റബ്ബേ. നിന്നെ ധിക്കരിച്ചുകൊണ്ട് ഞങ്ങൾ ചെയ്തു പോയതെല്ലാം സാഹചര്യങ്ങൾക്ക് അടിമപ്പെട്ട് ഇബ്ലീസിന്റെ കണിവലകളിൽ പെട്ടുപോയി ചെയ്തു പോയ പാപങ്ങൾ, ദോഷങ്ങൾ റബ്ബേ പുറത്തു തരണേ റബ്ബേ. ചെയ്തു കൂട്ടിയ പാപങ്ങൾ കാരണം ഞങ്ങളെ നീ പരീക്ഷിക്കല്ല റബ്ബേ. നീ തന്ന അനുഗ്രഹങ്ങളെ നീ എടുത്തു മാറ്റല്ല റബ്ബേ. പാപങ്ങൾ കാരണം ഞങ്ങൾക്ക് തന്ന അനുഗ്രഹങ്ങളെ നീ എടുത്തു കളയല്ല റബ്ബേ. രോഗങ്ങൾ തന്ന് പരീക്ഷിക്കല്ല റബ്ബേ. അറ്റാക്ക് നൽകല്ല റബ്ബേ. ക്യാൻസർ നൽകല്ല റബ്ബേ. അല്ലാഹുവേ കീറി മുറിക്കുന്ന രോഗങ്ങൾ നൽകല്ല റബ്ബേ. ഹോസ്പിറ്റലിൽ കിടക്കുന്ന രോഗങ്ങൾ നൽകല്ല റബ്ബേ. ഉള്ള സമ്പാദ്യം ഹോസ്പിറ്റലിൽ കൊണ്ടുപോയി കൊടുക്കേണ്ട ഒരവസ്ഥ ഞങ്ങൾ ഒരാൾക്കും നൽകല്ല റബ്ബേ. റബ്ബേ ഞങ്ങളെ നീ ഏറ്റെടുക്കണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനേ.
അല്ലാഹുവേ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനേ, നീ ഏറ്റെടുക്കണേ റബ്ബേ. اللهم زد لهم فضلا على فضلهم وشرفا على شرفهم وكرامة على كراماتهم لديك. اللهم أفض علينا من فيولاتهم وأسرارهم وأنوارهم وبركاتهم وعلومهم في الدارين. اللهم أمدنا بمددهم وحمنا بحمايتهم وأنصرنا بنصرتهم يا خير الناصرين. اللهم بحقوق هؤلاء شرفاء الكرماء المذكورين يسر عسيرنا وسهل أمورنا واشف مرضانا واقض حوائجنا وأد ديوننا يا رب العالمين. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا مرضا إلا شفيته ولا عيبا إلا سترته ولا دينا إلا أديته فلا حاجة من حوائج الدنيا والآخرة هي لك رضا ولنا فيها صلاحا إلى قضيتها ويسرت رزقها وأسبابها يا رب العالمين. اللهم اجعل توفيق رفيقنا وصراط المستقيم طريقنا وأوصلنا إلى خير مقاصدنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم رب هب لنا وذرياتنا وأزواجنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم ارزقنا حج بيتك الحرم وزيارة روضك حبيبك سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم إنا نسألك علما نافعا وعملا مقبولا ورزقا حلالا طيبا واسعا وخلقا حسنا وإيمانا كاملا ولسانا ذاكرا وعمرا في طاعتك مرضاتك طويلا وشفاء من كل الداء. اللهم رب هب لنا وذرياتنا وأزواجنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. മെസ്സേജ് വിട്ടുപോയിട്ട് ക്ഷമിക്കണം, എൻ്റെ ഡിസ്പ്ലേ പ്രോബ്ലം ഉള്ളതുകൊണ്ടാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പങ്കെടുത്ത എല്ലാ മുഅ്മിനീങ്ങൾക്കും മുഅ്മിനാത്തുകൾക്കും സഹോദര സഹോദരിമാരും വളരെ തിരക്ക് പിടിച്ച ജീവിതത്തിൽ ഈ ഒരു ചെറിയ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കാൻ കാണിക്കുന്ന മനസ്സ് അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റബ്ബേ. അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. പടച്ചോനെ അവരുടെ മനസ്സിലുള്ള എന്തൊക്കെ മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. പടച്ചോനെ എന്ത് വിഷമമുണ്ടെങ്കിലും റബ്ബേ നീ തീർത്തു കൊടുക്കണേ റബ്ബേ. ദുആകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് നീ വിജയിപ്പിക്കണേ റഹ്മാനെ. പങ്കെടുത്ത ലൈക്ക് ചെയ്ത ഷെയർ ചെയ്ത പ്രത്യേകിച്ച് പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയ പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ നൽകിയ എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ഖൈർ ബറക്കത്ത് എല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ഖൈറിന്റെ വഴികളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തുറന്നു തരുമാറാകട്ടെ. മുടങ്ങിക്കിടക്കുന്ന തടസ്സമായി നിൽക്കുന്ന എല്ലാ വഴികളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തുറന്നു തരുമാറാകട്ടെ. ആമീൻ. സുബ്ഹാനക അല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക്.